میں بسم اللہ کراں جناب، چوہدری محمد ذیشان المعروف شانی آف قائد آباد، حال مقیم آف مسقط۔ چوہدری شانی صاحب، بھئی سکھی ساہندے ہو منظر اجڑݨ دا، اڄاں مست نگاہی نہ ݙٹھا۔ تہانوں کے پتہ تنگ حالات دا قیدی، روندا مار کے ڈھاہی نہ ݙٹھا۔ کرو توبہ دل آزاریاں توں، ݙیندا وقت سزائی نہ ݙٹھا۔ اڄ سݙ کے کل ودے ملک توں پچھسو، ساݙا درد کݙاہیں نہ ݙٹھا۔